وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا من يطع الله ورسوله فقد اهتدى، ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. وقال النبي صلى الله عليه وسلم: الدعاء كل عبادة. बेहिसाब इस्लाम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इमाम ஒரு சமயம் अल्लाह पाक कुरान मजीद में कई मकामात दुआ जो फरमाया। दुआ जो मुस्लिम कंहिं बि जाइज़ हाजत जे लाइ, कंहिं बि जाइज़ मसइले जे हल जे लाइ असां अल्लाह जे हुकम में मिलाए करे आहियूं ताकि सभु ज़रूर हुजे। पोइ कॾहिं त अल्लाह दुआ क़बूल कंदो आहे, कॾहिं त मंज़ूर न आहे। इंसान तकबो आहे, हमेशा अहिड़ी सोच रहंदी आहे त इन मक़सद लाइ आउं छा शइ घुरां थो त जल्दी थींदो आहे। पर ख़ालिक़ जी तदबीर में ऐं हुनजे मामलात जी असांखे ख़बर न आहे, पर असांजो जेको हाल आहे या असांजो ज़रूरतूं, असांजा मक़सद ख़ालिक़ हकीकी खे ख़बर आहे। हिकिड़ी दुआऊं ओॾी महिल क़बूल थी वञण, ॿियूं दुआऊं ज़रूर देरि सां क़बूल थी वञण। या दुआ मथे मथे क़बूल थी वई त हुनजो टाइम क़बूल थियण जो हुयो ऐं उहो इंसान जो टाइम हुयो। پر اها دعا جيڪا ٽائيم تي قبول ڪانه ٿي ٿئي يا اسان جو مقصد پورو ڪچو نٿو ٿئي، ان ۾ به الله جي مهرباني ظاهر ٿيندي. پر ياد رکجو جا توهان الله کان گهريو، جا دعا گهريو، جو ارادو ڪيو، جيڪو سوال ڪيو، جي سوال توهان جو پورو ٿي ويو ته توهان کي ٻه فائدا ٿيا. هڪڙو اهو ته توهان جو مقصد وڌي ويو، الله دعا قبول ورتي، ٻيو ته توهان جي نامه اعمال ۾ اجر لکجي ويو. مقصد پورو ٿيو ته اجر به لکجي ويو، پر جتي پنهنجو مقصد پورو نه ٿيو، سوال جو جواب نه مليو، دعا قبول نه ٿي ورتي هجي ته ان جو اجر ضرور لکجي ويو. ڇو جو الله پاڪ انهن ماڻهن منجهان خوش آ جن کي اهي سڏين ٿا، جن کي اهي پڪارين ٿا، جن کي اهي گهرن ٿا. الله انهن ماڻهن کان ناراض آ جيڪي الله کان منٿ ٿا ڪن. اهو آهي خالق ۽ مخلوق جو فرق. مخلوق خدا جي ۾ ڪيترو به سخي ماڻهو توهان هڪ دفعو ويو، ٻه دفعا ويو، ٽي دفعا ويو، آخرڪار ناراض ٿي ڪري چوندو ته يار صرف منهنجي وڪالت ڪندڙ الله منهنجو مدد ڪيو آهي. يا ايتري مخلوق آهي انهن منجهان ڪو عام الله ڪهڙو نظر آيو آهي؟ اهو ٿڌو ويٺو ۽ ٻيو ڪندو هوندو. پر خالق اهو آ، رب ڪريم آ، جيڪو فرمائي ٿو، جنهن تي هجي، جنهن تي وڃي هجي، رات هجي، ڏينهن هجي، اتر هجي، هجي، تڪليفن ۾ هجي، سکن ۾ هجي، خوشين ۾ هجي، غمن ۾ هجي، مون کي جيتري مهل ياد ڪندين، جي ۾ جواب ڏيندو ته اجر لڳندو، منهنجو اجر لکجي ويندو، ڇو جو تون گهرين ٿو ۽ تنهنڪري اصل جيڪو گهرڻ جو مقصد هو، گهرڻ جو مقصد اهو هو، منٿ ڪرڻ جو مقصد اهو هو ته هميشه الله سبحانه وتعاليٰ کان گهرندا رهون ۽ اسين نااميد ڪڏهن به نه ٿيون. اڪثر ماڻهن جي زبان تي اها ڳالهه هوندي آهي ته اسان جي الله ٻڌي نه ٿو. حالانڪه اهي لفظ ٽيون غلط توهان جو آهي. اسان ڪڏهن سوچ ئي ڪانه ڪئي سون، اسان ويچار ئي ڪونه ڪيوسين، ڪڏهن پنهنجو اها ذهن ۾ ڳالهه ڪانه ويهاريسون، احتساب ڪونه ڪيوسون ته آخر ڳالهه ڇا آهي جنهن جي ڪري اسان جي دعا قبول ڪانه ٿي؟ سبب ڪهڙو آهي؟ ان جي سبب جي جڏهن تلاش ڪئيسون، سبب جي خبر پئجي وڃي ته اسان جي شڪايت دور ٿي ويندي. ته الله دعائن ڇو نه ٿو ٻڌي؟ منهنجا سائين دعائن جي مقبوليت جا ڪجهه ٽائيم هوندا آهن، ڪجهه ڏينهن هوندا آهن، ڪجهه راتيون هونديون آهن، ڪي مهينا هوندا آهن، ڪي جايون هونديون آهن، ڪي اسباب هوندا آهن جن جي ڪري الله دعا قبول ڪندو آهي، پر ڪي اهڙا سبب هوندا آهن جن جي ڪري الله دعا قبول ڪونه ڪندو آهي. اڄ اسين سوچينداسون ته ڪهڙين ڳالهين جي ڪري دعا قبول نٿي ٿئي ۽ ڪهڙين جي ڳالهين جي ڪري الله دعا قبول ڪري ٿو. ساعت ۽ ٽائيم ذهن ۾ رکجو جن ۾ خصوصي دعائون قبول ٿينديون آهن. مثلاً پاڻ ڪري ماڻهو ته جڏهن جمعي جي ڏينهن تي امام منبر تي ويهي ٿو ۽ بيان جي لاء شروع ٿئي ٿو، جمعي جي نماز کان وٺي انهي خطبي کان وٺي ويندي نماز جمعي تائين سنت ۾ نفل هجن، جيڪا دعا گهرو الله ضرور قبول فرمائيندو. ٻيو عرض ڪيان ته ضروري ناهي ته ماڻهو هٿ کڻي دعا گهري. هٿ کڻي دعا گهرڻ اهو دعا جو حسن آهي. دعا هٿ کڻي اهو دعا جو ادب آهي. جي پاڻ ڪنهن کان شيء گهرون، الله جي سامهون هٿ ڦهلائي ڪري چئون الله اسان جي دل جيڪو ڪجهه ڏئي وڃي بي بيشڪ اسان لاء جي ڪجهه ڏيڻ دعا گهرڻ اهو ادب ۾ شامل آهي، پر اهو دعا گهرڻ ضروري ڪونهي. اهو حسن ضرور آهي دعا جو ۽ خبر پوندي پئي ته ماڻهو دعا پيو گهري. هونء ذڪر پيو ڪرين، ايمان ۾ دعا پيو گهرين، تڏهن به توکي خبر آهي. پر جو ٻيو ماڻهو ڏسندو ته هن به ڪجهه الڳ پيو سمجهي ته سمجهندو واقعي هي دعا پيو گهري الله جي سامهون. پر انهي جا ادب هوندا آهن. اڪثر ماڻهن جي عادت هوندي آهي ته دعا گهرندا آهن، پر ڪڏهن هيڏا پيا نهارين، ڪڏهن هوڏا پيا نهارين. ڪنهن مهل دعا ۾ گهسي ويندا پاڻ ڪي دفعو دعا ۾ ڪچهري ڪندي به بيٺا دعا گهرن ٿا، فاتحه وارو بڻايو، او ڪچهري به ڪري پيو، امين به وڃي پيو، ڪل به وڃي پيو، اها سوچ ڪانهي ڪا، تون مذاق به ڪرين پيو، تون ڪچهري به ڪرين پيو، دعا گهرين پيو ته هيڏانهن به نهارين، هوڏانهن به نهارين، ڳالهيون ڪرين پيو، ڳالهائين پيو، ڪچهري پيو ڪرين، ڪنهن جنهن سان مخاطب ٿيو ويٺو آهين، توکي سوچ ئي ڪانهي ڪا ته ڪنهن سان تون مخاطب آهين، او الله تو ڏي متوجه آهي، سڏ ڪندي پيو، وري مشغول ٻئي پاسي آهين، تنهنڪري ياد رکجانء اهو غافل شخص جي دعا قبول نه ٿيندي. ڇو جو ان کي دعا جي اهميت جي خبر ئي ڪانهي ڪا. دعا گهربي ته پهرين ته الله جي سامهون سر سجود ائين سمجهي ته سڀ کان وڌيڪ پاڻ ڪريم فرمايو ته الله جي دعا قبول سجدي ۾ ٿي ڪري. سجدي واري عبادت الله جي مقرر آهي. ٻيو عرض ڪيم ته هن جمعي جو ڏينهن ٻيو سحري جو ٽائيم، تهجد جو ٽائيم، فجر کان پهرين اهو ٽيون وڏو هوندو آهي جو ننڊ جو ٽائيم هوندو آهي. هر چاهيندو آهي ته سڪون سان ستو پيو هجان، پر الله وارو اٿي ڪري تهجد جي نماز ادا ڪندو آهي. اهو نماز فجر کان اڳ ۾ وارو ٽيم آهي، اهو دعا وارو ۽ ان ٽيم تي الله ستن آسمان کان زميني آسمان تي ايندو آهي. فرمائي ان الله عز وجل يتنزل من السماء الى السماء الدنيا حين يبقى ثلث الليل الاخر. پاڻ ڪريمن فرمايو الله آخري رات جي حصي ۾ ستن آسمانن کان زميني آسمان تي ايندو آهي. زميني آسمان ڪهڙو آسمان تي مٿي نهاريندا آهيو، ستارا نظر اچن، چنڊ نظر اچي، سج نظر اچي، اهو زمين وارو آسمان. هر آسمان جي درميان ۾ ايترو ئي مفاصلو آ. ان آسمان جي مٿان ٻيو آسمان آ، ٻئي آسمان جي مٿان ٽيون آسمان آ، ٽئين آسمان جي مٿان چوٿون آسمان، چوٿين آسمان جي مٿان پنجون آسمان آ، پنجين آسمان جي مٿان ڇهون آسمان آ، ڇهين آسمان جي مٿان ستون آسمان آ، ستين آسمان جي مٿان عرش معليٰ الله جي ڪرسي آ. وري ستن آسمانن کان عرش معليٰ تائين رب ڪريم زمين آسمان تي ايندو آ رات جي آخري حصي ۾. الله تعاليٰ مشڪل ڪونهي هتان اسان جي اتي به ٿي وڃي. الله زمين آسمان تي ڇو ايندو آ؟ رب ڪريم ڇو ٿيندو آ؟ ڇو ته انسان جي فطرت ۾ شيء موجود آ، هميشه چاهيندو آ ته ڪريم ٿي ڪري ڏاڍو ٺاهيان ته رسول دنيا کي. الله پاڪ انسان جي فطرت مان معلوم آ ته انسان چاهيندو آ ته ڪريم ٿي ڪري پنهنجا مسئلا ٻڌايان. الله اڳي ئي ٻڌائي ڇڏيو ٻانها توکي ته هر جڳهه تي آئون ڪريم آهيان، منهنجي لاء ته ڪا مشڪل ڳالهه ناهي. سميع بصير آهيان، ڏسندو به آهيان. ۽ ان کان بعد ۾ اٿندو به آهيان، جتي به تون سڏ ڪرين، جهڙي حال ۾ به سڏ ڪرين، پر آئون توکي ڪريم ڏيندو آهيان، ڇو جو ڪريم ٿيڻ ضروري آهي. انسان جي گهرو هيٺ وڃي ڪري ڳالهه ڪرڻ. الله فرمائيندو آهي، تنهنجي انهن جي لاء ئي وڌ وڌي آهيان، ڪريم ٿيو، هاڻي چئو ڇا ٿو ٿئي؟ جي ماڻهو ڪنهن هيٺ وڃي ڪري چوندو آهي، ته آئون ضرور ٿي وڃان. ۽ تون آهين بخشائڻ وارو، بخشيانس. مغفرت ڪرڻ وارو هجين، توبه تائب ٿيڻ وارو هجين، توبه قبول ڪيانس. آهي ڪو بيمار جنهن کي شفا ڏيان، آهي ڪو تنگ دست ۽ پريشان حال جنهن جي پريشانيان دور فرمايان، آهي مقروض جيڪو قرض ۾ مقبول هجي، قرض ختم ڪيانس. الله پاڪ فرمائي ٿو ته تون رزق ڏيندو رهان، جيڪو وٺڻ جو ٽيم آ، تون ستل آهين، نڀاڳ جي ننڊ ۾ پيو آهين، پوء وري ويا ٿو ڪرين ته الله قبول ٿي. تهجد جي نماز جو ٽيم الله اسپيشلي پنهنجي سڏ ڪري گهرندو ويٺو آهي، جو گهري ٿو ته ان جي مدد ٿي. ڪيئن نه ننڊ رڪندي؟ ڇو جو سنجهي کان وٺي فيس بڪ تي ويٺو آ، واٽس ايپ تي ويٺو آ، نيٽ تي ويٺو آ، پنهنجو هلايو ويٺو آ، ويٺو آ. جڏهن نڀاڳ واري طرح تمام اهڙا ٿي ويا جو انساني معنيٰ فجر جي آذان ٿيڻ واري آ، ان کي سمجهي. خاص اهو ٽيم. جيڪو عبادت جو سڄي رات پيا ٿا ڪندا، جنهن ۾ فجر جو ٽيم ٿيڻ وارو هوندو اٿڻ واري ٽيم تي سمهن ٿا، سمهڻ واري ٽيم تي جاڳن ٿا. ڪٿان برڪت ملندي؟ ۽ سڄي رات تو ڇا ڇا نه ڏٺو، ڪهڙيون ڪهڙيون تو ڪچهريون ڪري، ڪهڙي ڪهڙي تون راز ڪرين، الله ڪيئن ملندو آهي، ڪيئن سمجهندو آهي؟ پاڻ ڪريم الله سبحانه وتعاليٰ پوري رات ۾ آخري رات ۾ سڄو ٻڌندو ۽ فرمائيندو آهي، تنهنجي جيڪي نعمت الله ايترو مهربان آهي تنهنجي گناهن کان بعد ۾ فرمائي ٿو ڏينهن جو ٽيم ٿيندو آهي، الله سبحانه وتعاليٰ پنهنجي هٿن کي کولي ڇڏيندو آهي ۽ فرمائيندو آهي، منهنجا ٻانها تنهنجي رات جا گناهه ڪيان، هلي رات کي معاف ڪيان. وري رات جو ٽيم ٿيندو جو الله سبحانه وتعاليٰ پنهنجي هٿن کي کولي ڪري فرمائيندو آهي ته ڏينهن جا جيڪي گناهه تو ڪيا، توکي ڪنهن ڏٺو يا نه ڏٺو، مون ته ڏٺو آهي، تو مون کان معافي وٺو. ڪيئي راتيون تو پشيمان ٿيندو. انسان جي ٿوري ڪميء سان ڪا ڪوتاهي ٿي وڃي، ڪا غلطي ٿي وڃي، انسان لعنت ۾ شامل آ. پوء انسان ان کي بخش ڪرڻ جي لاء تيار ناهي، مرڻ لاء مري ويندو، ان جي خوشي ۽ غمي ۾ شريڪ ٿيڻ جي لاء تيار ناهي. پر الله خالق اڪبر جون ڪيترا ته گناهه ٿا ڪيون، ڪيتريون نافرمانيون ٿا ڪيون، پر پنهنجو ٻانها تون مايوس نه ٿي. يا عبادي الذين اسرفوا علي انفسهم لا تقنطوا من رحمت الله ان الله يغفر الذنوب جميعا. منهنجا ٻانها تون منهنجي رحمت مان نااميد نه ٿجان، توکان غلطيون ٿي ويون وري معافي ڏيندو سائين، وري غلطي ٿي وڃي وري معافي ڏيندو سائين، ڇا جي ڪري منهنجو نالو غفور رحيم آ. تون گناهه ڪرين وري تو مان تاب ٿيندي تنهنجو توبه قبول ڪندو، پر شرط آ ته صحيح معنيٰ ۾ تون اچجو. ۽ پاڻ ڪريم الله سبحانه وتعاليٰ پوري رات توبه قبول ڪندو آ، جمعي جي ٽيم تي توبه قبول ڪندو آ، ان کان بعد ۾ جنگ خاص طور الله دعا قبول ڪندو آ، مسجد ۾ الله دعائون قبول ڪندو آ، بيت الله ۾ دعائون قبول ڪندو آ. فرمائي صفا مروه جي درميان ۾ ڳوٺ ۾ دعائون قبول ڪري، مزدلفه ۾ الله دعائون قبول ڪري، عرفات جي ميدان ۾ الله دعائون قبول ڪري، انهن جاين تي دعائون قبول ڪري، بيت الله ۾ دعائون قبول ڪري، مسجد نبوي ۾ دعائون قبول ڪري، پر فرمائي اهو اهڙو بدنصيب آهي جو انهن جاين تي به دعا قبول نه ٿئي. هاڻي ڇو دعا قبول نه ٿيندي اهو به سبب هوندو آهي. شڪايت پوء ڪبيون ڪريون ان جو انتخاب ڪيو. قريباً 4 لک روپيون بي عمر دنيا جي ڪري الله تعاليٰ دعا قبول ٿيندي. سيد الڪونين فرمايو، الله سبحانه وتعاليٰ مسافر جي دعا قبول ڪندو آهي، الله مريض جي دعا قبول ڪندو آهي، پريشان حال جي دعا قبول ڪندو آهي، مريض بيمار آهي ۽ ساريون اميدون ختم ٿي ويون، الله ۾ اميدون آهن، هاڻي الله بيزار ڪري ٿو. پاڻ کي فرمايو، مريض کان پڇا به ڪندا ڪيو، تيمارداري به ڪندا ڪيو، جڏهن مريض کي چوندا ڪيو اسان جي لاء دعا گهر. پر نه چوندا ٺيڪ هي توکي خراب آهي منهنجي لاء دعا گهر. وري توهين چيو سدا تون منهنجي لاء دعا گهر. مريض کي به چوندا ڪيو پاڻ ته مريض جي قيمت اهڙي آهي ڇو ته هو الله کي گهڻو ٿو سڏي لهذا پوء ان قيمت ۾ ان کي چئو ته توهان لاء دعا گهري ڏئي. پر ڀڃو مسلمان جو مسلمان تي حق آ ته مريض کي وري پڇي تيمارداري ڪري. ۽ اجر پاڻ ڪري ان کي ٻڌائي ڇڏيو. سيد الڪونين فرمايو جيڪو صبح جو ويندو آ ڪنهن مريض کي پڇڻ جي لاء جيترو ٽائيم ان کي وٺڻ ۾ لڳو، جيترو ٽائيم ويهڻ ۾ لڳو، الله سبحانه وتعاليٰ مهرباني ڪندو آ، 70,000 فرشتن جي ذميداري آ، او فرشتو تيسين دعائون گهرندا رهو جيسين اهو شخص ان وٽ موجود آ، ان جي بخشش جي لاء دعا گهرو، الله ايترو مهربان ٿيندو آ، پاڻ وري صبح کان وٺي جيڪر نڪتو آ ته رات تائين اهي دعائون فرشتا گهرندا، وري رات جو نڪتو آ پڇڻ جي لاء صبح جي سوير تائين سارا فرشتا 70,000 فرشتا دعائون ٿا گهرن الله تنهنکي معاف ڪر ٿو، او خالق تنهنجي ٻانهي کي پڇڻ جي لاء اسان ۾ آهي ڪو شخص جنهن کي پڇڻ وڃي. ڪئي سال گذري ويا ڳوٺ جو ڳوٺ ۾ پاڙو پاڙي ۾ گهر گهر ۾ آ بيمار پيو آ مجال آ جو جن کان پڇڻ وڃي ان کان پڇڻ اي مدد کڻي وڃي ته بيوس آ ويچارو ٻاهر نڪري نٿو سگهي. اٿڻ وٺندو، هلڻ وٺندو، هي دل جي خواهش هئي آهي، پوء مان هن جي نجات قبر ۾ مٿان آيون ڳالهيون ڪيو. خالص ان کي اٿڻ لاء ويندا ڪيو، 70,000 فرشتا دعا ٿا ڪن اوهان جي مغفرت جي لاء، باقي توهان کي ڇا ڪجي؟ دين جي هر معاملي ۾ ڀلائي ڀلائي، جنهن معاملي ۾ دين جي معاملي ۾ ويندو اتي توهان کي فائدو ئي فائدو آهي، هتي جو فائدو ته اتي جو به فائدو آهي. الله اڪبر پاڻ ڪريم فرمايو ته بيمار جي دعا لاء قبول ڪندو آهي، مسافر جي دعا لاء قبول ڪندو آهي. مسافر جي دعا قبول ٿيندي آهي پر هڪڙو مسافر بدنصيب آهي جنهن جي دعا قبول نه ٿيندي. ممڪن پاڻ ڪريم فرمايو سٺو خيال ڪري نڪتو آهي، ارادو ته ڀلائي جو آهي، عمري ڪرڻ جو آهي، نڪتو ته ڪعبة الله جي طواف جي لاء، مسجد نبوي جي لاء، عبادت ڪرڻ جي لاء ان طرح جي لاء نڪتو آهي، پر ڪيف جي آهي الله جو دعائون قبول ڪونه ڪيون. سبب ڪهڙو آهي؟ پاڻ عمرو به ڪيئي، احڪامات به مڪمل ڪيائين، پر گهڙي گهڙي دعائون يا طواف عمرو ڪئي، پر دعا قبول نه ٿي ٿئي. پاڻ ڪريم فرمايو دعا ڪيئن الله قبول ڪري ٿو؟ مطعمه حرام، مشربه حرام، ملبسه حرام. سيد القرآن فرمايو جيڪو کاڌائين سو به حرام، مشربه حرام، جيڪو پيتائين سو به حرام جو، ملبسه حرام، جيڪو پاتائين سو به حرام جو، جو کاڌل به حرام جو، پيتل به حرام جو، پاتل به حرام جو. فأنيٰ يستجاب له، الله اهڙي ماڻهو جي دعا ڪيئن قبول ڪندو جو ظلم ڪري آيو؟ مالڪ جو حرام جو کاڌل آ دعا قبول ناهي، حرام جو پاتل آ دعا قبول ناهي، حرام جو پيتل آ دعا قبول ناهي، پورو جسم حرام سان پليل آ دعا قبول ناهي. تڏهن پاڻ ڪريم فرمايو اولاد جا خير خواهه جو اولاد کي حرام نه کارايو، حرام جو لقمو اولاد جي پيٽ ۾ ويندو، هي اولاد نافرمان ٿيندو، هن جون دعائون به قبول ڪونه ٿينديون، نه اوهان جون دعائون قبول ٿينديون، نه اولاد جون دعائون قبول ٿينديون. اڄ اڪثر اولاد نافرمان آ، ماڻهو ٻڌن سين دعا ڪريو جو اولاد فرمان بردار ٿئي ٿو. منهنجا سائين سيد الڪونين فرمايو آ ته جيڪو اولاد کي حرام جو غذا کارائيندو، حرام جو لقمو کارائيندو، حرام جي غذا مان ان جو گوشت تيار ٿيندو، حرام جي غذا مان ان جو رت تيار ٿيندو، حرام جي غذا مان ان جو جسم تيار ٿيندو. پاڻ ڪريمن فرمايو اولاد نافرمان نڪرندو، پوء معيار نه ڪندا ڪي اولاد جي مٿان ته فرمان بردار ٿيندو. ان ڪري جو جيڪو پالائيندو حرام جي غذا، حرام جي کارائيندو، اولاد کي نافرمان ٿيندو. ماء جو نافرمان ٿيندو ته پيء جو به نافرمان ٿيندو. حلال اولاد کي کارايو، حلال کائڻ جي ڪري اولاد فرمان برداري ڪندو، نافرماني نه ڪندو. ٻيو ته حلال جي روزي جيڪا ڪمائيندو ۽ کائيندو، ان مان توهان زڪوات ڏئي سگهو ٿا، صدقو ڏئي سگهو ٿا، خيرات ڏئي سگهو ٿا، پر جيڪڏهن حرام جي ڪمائي آهي ته دعا قبول ڪانه ٿيندي، نه عمرو قبول ٿئي، نه حج قبول ٿئي، نه نماز قبول ٿئي، نه خير خيرات قبول ٿئي، نه سحري ٿئي، نه افطاري ٿئي، نه روزو ٿئي. ان ڪري ياد رکجو، پرايو مال ڪڏهن به نه کائجو، جو پرايو مال کائي ضرور شروعاتي زندگي ۾ نه. سيدنا علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه فرمايو، پاڻ ڪريم صلي الله عليه وسلم ٽن ماڻهن کي ملعون ڪيو. اعلان فرمايو ٽي ماڻهو ملعون. الله جا نبي ٽي ماڻهو ڪهڙا ملعون؟ پاڻ ڪريم سيدنا علي فرمايو، هڪڙو ملعون اهو شخص آهي، لعن الله من ذبح لغير الله، لعن الله من لعن والديه، لعن الله من آوى محدثا، لعن الله من غير منار الارض. پاڻ ڪريم محمد علي ماڻهن کي ٻڌايو ڇڏ، پبلڪ کي ٻڌايو ڇڏ، امت ۾ اعلان ڪر ته چار شخص اهڙا آهن جن تي الله جي لعنت صبح شام وسي ٿي. چار چئن ۾ جيڪي عادتون آهن الله ناراض آهي، رحمت نه وسندي، لعنت وسندي، رحمت کڄي ويندي، برڪت کڄي ويندي. الله جي نبي کي به نصيب پاڻ ڪريم الله الله علي اعلان ڪر الله جي لعنت ان شخص جي مٿان جيڪو غير الله جي نالي تي ذبح ڪري. जानवर जे सीर हुजी, पर बहितर करे ॿिए कंहिंजे लाइ हुजे। अल्लाह जे नाले ते ख़ैर ख़ैरात करे, ॿिए जे नाले ते जानवर खे घुरे, हुनजे मथां अल्लाह जे नबी ॿियो केरु आहे पाण खे अल्लाह हवाले करे अली जे मथां बि लानत आहे जेको पंहिंजे माउ पीउ जे मथां। अल्लाह जे नबी कहिड़ो बदनसीब आहे जेको पीउ खे लानत कंदो, माउ खे लानत कंदो। हीउ कहिड़ो बदनसीब आहे? फरमायो इहो बदनसीब शख़्स आहे जेको ॿिए कंहिंजे माउ पीउ ते लानत कंदो। अल्लाह ताआला शख़्स तकलीफ़ बदिले में लानत माफ़ी जे मोकिलियो, गोया कि हुन पंहिंजे माउ पीउ खे पाण लानत कराई। ॿिए कंहिंजे माउ पीउ खे गार कयो, ॿिए कंहिंजे माउ पीउ ते लानत न कयो त अव्हांजो माउ पीउ बि लानत खां महफ़ूज़ हुजे। सैयदुल कौनैन फरमायो जेको माउ पीउ ते लानत मोकिले हुनजे बि अल्लाह जे ॿियो केरु अल्लाह जे नबी ॿियो फरमायो अल्लाह मन आवा मुखलिस, उन शख़्स जे मथां बि लानत आहे जेको इधर जी जाइ बनाए और पीर हुजे या मौलाना हुजे, दुनिया में इज़्ज़त माँ रसूल हुजे, जेको दीन में थक वधाई करे, रसूलुल्लाह जे दीन खे थक करे, पाण कई वञे सुन्नत में पैदा थियो शामिल करे, दीन इलाही जेको अल्लाह नाज़िल कयो आहे हुन में पंहिंजी मर्ज़ी हलाए, बिदअत जा कम शामिल करे, सुन्नत खे बिदअत में तब्दील करे छॾे, असल दीन खे हक़ीक़ी दीन खे नाहक़ बणाए, हक़ सां गॾु बातिल खे शरीक करे, हुनखे फरमायो इन बिदअती खे, इन शख़्स खे वधीक इज़त ॾियण वारो बिदअती माण्हू वॾी इज़त इकराम पाण जेको इज़त जेको दीन खे नुक़सानु, जेको शरीयत खे नुक़सानु ॾियण जी इज़त न कजो, हुन खां परे थजो। जेको दीन जो ख़ैर खां हुजे, जेको शरीयत जे पाबंद हुजे, उनजी इज़त कयो। अल्लाह तव्हांजी इज़त बरक़रार रखंदो। चौथों शख़्स केरु आहे पाण खे फरमायो मन गजर और चौथों बदनसीब उहो शख़्स आहे मलून आहे जेको प्लाटनि जा ज़मीनुनि जा निशान माना माण्हू जा ज़मीनुनि न पंहिंजी ज़मीनुनि उते पथर खोलियल निशान लॻल, कंहिं वण जो निशान लॻाए छॾियो, कंहिं ڪچي खोले छॾी, कंहिं पथर खोले छॾियो, कंहिं दीवार ते कहीं को प्लाट हुजे या ज़मीन हुजे, उनजा निशान हुजनि, उन निशान खे चोरी करे कढी करे ज़मीन पंहिंजे हिते जो माण्हू अल्लाह जे नज़र में लानती आहे, ज़मीन जा निशान अक्सर थियणो असांजे वरी आहे। जेॾे वॾे नाव माण्हुनि जो हुननि रस्तो त ख़राबु करे छॾियो, पर पंहिंजी हसद में कटे कटे करे नतीजो ॾींदो जो पन्नो कटींदे कटींदे हिक ॿिए खे कटणु शुरू कयो, नस्ल जा नस्ल ख़तमु थी विया, तबाही थी, माण्हू टई मरी विया, क़तल थी विया, तबाह थी विया। ख़बर जो चंद ज़मीन मिले 6 फुट 7 फुट 8 फुट 3 फुट वेतर 6 या 7 फुट जेके जेकर हिन कमरे जी रजिस्ट्रेशन मिले त इन नसीब ईंदा उते की अमीर जी जागीरूं पियो कब्रिस्तान में वॾी ॾिसो जो केतिरे हिसे में केतिरे माल हिकु बंगलो हिननि अलाट करायो त कब्रिस्तान में ठहियल आहे। ॾिसो त केतिरी ज़मीन जा मालिक आहिनि, उहे जेकी क़बर में पिया आहिनि। असां सभई सारी या कंहिं मज़दूर जी मज़दूरी खाए या कंहिं मामले में बेईमानी करे, कुर्बत करे, पर फरमायो इन शख़्स जी दुआ अल्लाह क़बूल कंदो। ख़्याल कयो, खीर विकणण वारा खीर में पाणी न विझो, शहद जी माखी पकाइण वारा दूध न विझो, माउ पीउ तौर करण वारा ख़्याल कजो, अबोधनि खे, मोटे दिमाग़ वारनि खे, बेअक़लनि खे, मासूम वारनि खे न पुछजो। अल्लाह न ॾिसे थो, समी बसीरा कॾहिं न। للمطففين الذين إذا اكتالوا على الناس يستوفون فإذا كالوهم أو وزنوهم يخسرون. ألا يظن أولئك أنهم مبعوثون ليوم عظيم. الله پاڪ فرمائي ويلا انهن ماپ تور ڪرڻ وارن جي لاءِ جڏهن تور ڪري وٺن ٿا ته صحيح ٿي وٺن ٿا، جڏهن ماپ ڪري ڏيون ٿا ته خدا جي ويل مصيبت نه جي لاءِ جهنم جي ويل واري هوندي آهي. دنيا ۾ ته کائي وٺندي، آخر ۾ به ڏيڻو پوندو. خبردار ٿي هر ذري ذري جو حساب ڏيڻو پوندو. هن کي تهمت نه ڪجو، هن کي الله نه ڪجان، نه ته تون دعائون ڪڏهن قبول نه ٿينديون. الله ته دعا قبول ڪيو، اڳي دعا ماڻهو گهري ۽ قبول نه ڪيو، ۽ خالق ڪيان دعا قبول ئي قبول ڪيان. پر دعا جي شرط ۾ اهو به ڪرڻو آهي ته حرام کان بچجان. حرام کاڌي ئي الله ناراض ٿي پوندو. اسان جي عجيب سوچ آهي. ڪڏهن مخلوق جي مڃڻ تي ته ڊاڪٽر جي مڃو، نه مڃڻ تي ته خالق راضي ٿي ويندو. ڊاڪٽر منع ڪيو ته شگر آهي، بلڪل ناهي کائڻو. مٺاڻ حلال آهي پر کائي وٺو، درد ٿا وڃن ڪيو. ڇو ڪه سائي جو سوا تريل شيء ناهي کائڻو. جگر جي تڪليف آهي، شيء گهڻا حلال شيون ڊاڪٽر انسان جي چوڻ تي حرام ڪري ڇڏيوسين، پر الله جي ٻئي شيون اسان لاءِ حرام ڪيون سي اسان حلال ڪري ڇڏيون. معنيٰ خالق جو حق لاءِ جيڪو حڪم ان تي اسان جو عمل نه، انسان سان کي جيڪو حڪم ڪيو سو عمل شگر ڊاڪٽر مالڪ شگر ملندو، قيما شگر ملندو، مالڪ شگر ڊاڪٽر جو لحاظ ڏيو آهي، الله جو حڪم ڏيو آهي. الله منع ڪيو ته غيرت کي جيڪي شيون حرام ٿيون ان کي نه ڏسجان، ان کي کولي ڦاڙي به ڏسي. معنيٰ خدا جو انسان جي ڳالهين تي اعتبار اها ناانصافي آهي. منهنجا سائين، الله دعائون رد نه ڪندو آهي، پر جيڪو پڪو ايمان هجي، حلال جي روزي پيٽ ۾ هجيس، بيماني ٺڳي نه ڪئي هجي، چورين کان چڪرن کان بچت ۾ الله دعائون قبول ٿو ڪري. مثال هجي تماشا خاندان ۾ ٿيندي پوءِ ٻئي به هڪ جي گهر چوندي منهنجي گهر ۾ ته اما ذري ذري شڪريو ادا الله ۽ نفس جو الله لک احسان جو ان جي تو منهنجي عزت بچائي. اڄ مون کي ٻڌاءُ توکي آخرڪار ڇا جي ڪري الله ياد رکندو؟ ڏهاري ايمان واري کي ياد رکندو آهي، پر ان ڏينهن جو ذڪر بار بار ٿو ڪري، اهو سبب ڇا آهي؟ الله پرماشا فرمائي ان پاني پنهنجي ڳالهه ٻڌائڻ شروع ڪئي. ايندو آهي اما آشا وٺندي اما آشا کي فرمائيندي اما آئون ڪنهن بادشاهه وٽ خدمت گذار هئس. بادشاهه سلامت جي بدلي ۾ رهندي هئس. انتهائي ايمانداري سان زندگي گذاري، ڪم ڪار سڄي ايمانداري سان. ڪڏهن چوري چڪاري جو خيال هن ڪيو. الله اڪبر، ڇو ڏينهن جو جيڪا راڻي هئي هن جو لال هو، موتي هو، سرخ رنگ جو، اهو گم ٿي ويو. هي قيمتي لال گم ٿي ويو. راڻي مون کان پڇا ڪئي آهي، ڏي خبر توکي نظر ته گهمايو نه، ٻين ٻارن کان پڇڻو هوندو نه، منهنجو ڪير به هتي نه هو، نه مٽي مائٽ. ڇو جو ڪي غلام خريد ٿيندا هئا، ماڻهو خريد ڪري رکندا هئا. ٿيڻ کان غلامي جو ڪم ڪندا هئا. آئون خريد ٿيل جيڪو بادشاهه مون کان خريد ڪيو هو، نه منهنجو مٽ مائٽ هجي، نه قبيلي خاندان جو ڪو فرد هجي، نه منهنجو وطن هجي جو ڪنهن کي داد ڏيان. هي سارنگ چيو ته نه نه تون لال گم ڪيو آ پنهنجي رواج ڪري، نه ته مون کي سخت سزا ٿي. منهنجي ملڪ جو ڦيرو ته وڃي تڏهن پوء فيصلو آڻي ڇڏيو. راڻي به ان جي مخالفت ڪئي. ٻيو جيڪي گڏ مون سان ڳالهيون سي به مخالفت ڪئي. بادشاهه جيڪي نوڪر چاڪر سڀ مخالف، شهزادي به مخالف. هاڻ آخري آسرو هو ته بادشاهه سلامت مون تي مهرباني ڪندو، اهو به مون تي ڪرڻ ويٺو هجي. چي بابا لال تو گم ڪيو ۽ قيمتي جيڪو آهي سو اسان جو هيرو آ، اهو نٿي پيش ڪرين تو کي سخت سزا ملندي. آئون سزا لاء تيار ٿي ويس، مون کي ماريندا رهندا، ڪٽيندا رهندا. هر تڪليف مون برداشت ڪئي، پر نيٺ هو ٽئين ڀيري جو بادشاهه اعلان ڪري ڇڏيو، هي سچي محنت ڪندي. هن کي چٽيل ميدان ۾ ٻهراڙي مان آندو ويو، جيڪو صاف ۽ سٿرو مڪان هو. انهي پلاٽ ۾ هن کي آندو وڃي. پوري علائقي مان اعلان ڪيو، جنهن ٻانهي تي چوري ڪئي آ، بادشاهه سلامت جي هن هيرو چوري ڪيو آ. اهو راڻي جو هيرو آ. جيسين عورت هيري جو اطلاع نه ڏيندي، ڪنهن کي ڏني، ڪنهن کي کپائي ڏني، ڪٿي لڪائي رکيو اٿس، تيسين جيسين نه ٿي ٻڌائي، هن کي قبرن کان آجو ڪري گهوندو ٿو وڃي، ڇا چور جو تماشو ڏسي. ماڻهن جي مائي ڪيترا گهر بند ٿي خراب ٿي ويو. سڀ ماڻهو گڏ ٿي ويا. خوشي تماشي هميشه گهٽ ماڻهو اٿو جيڪي ڪنهن جي عزت جو خيال ڪندا آهن، احترام ڪندا ته ڪنهن جي عزت نه وڃي، پر اڪثر اها هوندو آهي ته ڇا ڪري ايندا، خوش ٿيندا ايندا ته واه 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 هلو هن بابا ٿو ڏسو تماشو. ۽ اعلان ٿي ويو، بادشاهه بابا گهڻي دير جيڪا ٻانهي آهن تنهن ڪپڙا لاهيندو ۽ قميص جو هن کي بلڪل اها سزا آهي ته ٻڌاء ته توکي ڪپڙن ۾ آجو ڪنداسين. الله ٿو ڪري ته تي ماء باپ هن ٻانهي کي الله ۾ يقين ڪانه الله، ڇو ته هن چوري چڪاري ڪندي آ، نه ڪپ تي ٺڳي ڪندي آ. هن کي يقين آ ته مون کي قوم الله قبول ڪندو، مون کي هن ڏکي ڏينهن تي به ڪامياب ڪندو. الله اڪبر ميدان سججي ويو آ، چارو پاسا باغ بدلجي ويو، انسان ئي انسان گڏ ٿي ويا ته آخر هن عورت جو تماشو ڏسن. هي عورت انهن جي وچ ۾ ڪٽجندي آ، هن ميدان ۾ آندو ويندو آ وچ ۾. هاڻي هن کي ڪپڙن لاهڻ جي ڪوشش ڪئي ويندي آ. هي دعا لاء هٿ مٿي ڪندي آ، منهنجا الله هتي ڪير منهنجو ٻڌڻ وارو نه آهي. آئون غريب الوطن آهيان، نه منهنجو ڪو هي وطن آ، نه منهنجو ڪو شهر آ، نه ڪو منهنجو مٽ مائٽ آ، نه ڪو قبيلي جو شخص آ، اڪيلي آهيان، اڪيلي ٻانهي آهيان. منهنجا الله تون ڏسين ٿو هي مون نه هيرو چوري ڪيو آ، نه مون کي هن جي گهر جي خبر آ، آئون بي قصور آهيان. منهنجا الله هن حال ۾ هاڻي عزت بچائڻ جو تون بچائيندين. هاڻي بادشاهه يا راڻيون سڀئي تنهنجون خالي ٿي ويون، هاڻي توکي ئي عرض آ ته منهنجي عزت بچاء. الله سبحانه وتعالي فرمايو، اجيب دعوت الداع اذا دعان واذا سألك عبادي عني فاني قريب اجيب دعوت الداع اذا دعان. فرمايو جڏهن ماڻهو مون کي سڏ ڪندو آ، اهو دل وٽان سڏ ڪندو آ، مون کي رب سمجهي ڪري سڏ ڪندو آ، مون ۾ اميد رکي ڪري سڏ ڪندو آ، فاني قريب، ان ٻانهي کي آئون ويجهو آهيان. اجيب دعوت الداع اذا دعان، جنهن مهل سڏ ڪندو آ، رات جو ٽائيم ڇو نه هجي، ڏينهن جو ٽائيم ڇو نه هجي، پوري دنيا ستل ڇو نه هجي، آئون نه سمهندو آهيان، نه منهنجي گهر ايندي آ، آئون ٻانهن جي محافظ آهيان، سڏ ڪندو آ، ٿي ۾ آئون جواب ڏيندو آهيان. هن ٻانهي صحيح معنيٰ ۾ عاجزي سان، انڪساري سان، خشوع ۽ خضوع سان سڏ ڪندو ته الله منهنجي عزت بچائيندو. سارا بادشاهه گڏ ٿي ويا، جي ويجهو اچڻ شروع هنن ڪيو آ. ڏسندي آ اما، آشائون ڏسندي آهيان ته هڪڙو پکي اڏامندو پيو اچي پيو، آسمان کان سير ايندي آ، ان جي وات ۾ هڪڙو ڪپڙو هوندو آ، ڇا جي ڪري ڪپڙو ڳاڙهو آ، ان ۾ اهو هيرو پيل آ، اهو پکي ان ڪري کڻي ويو هو، ان سوچ ۾ ته هي گوشت جو ٽڪڙو آ، هي ته کڻي ڪري حويلي مان نڪري ويو هو، پر هاڻي پکي کي الله امر ڪيو، پکي تون اڏامي ڪري وڃي وڃ. بادشاهه جي قدمن ۾ هن کي هيري کي اڇل، ڇو جو منهنجي ٻانهي دعا گهري آ، هن کي خبر پئي ته انهي قريب آئون انتهائي قريب آهيان. اجيب دعوت. خبردار توهان ادا فرمايو بيبي سڳوري اڃا مون کي چئي نٿي ته مون کي تمر کان جو پکي آيو منهنجي جيڪو چمبن ۾ اهو هيرو پيو هو اهو زمين تي اڇلندو آهي اوڏي مهل ٽوڙ ڪري چوندا خاموش ٿيو انتظار ڪيو ڏسان ڇا آهي اهو هيرو جيڪو گم ٿيل آهي. اوڏي مهل بادشاهه چيو ته اسان کي معاف ڪيو. اسان کان معافي ٿا وٺون. پبلڪ ۾ اعلان ٿيو درٻار ٻڌو هي عورت بي قصور آ، هي اسان جي گهر جي باني آ، بي قصور آ. چوڻ لڳا ته تون اسان کي معاف ڪر، اسان توکي مارون ڏيوسون، اسان توکي تڪليفون ڏيوسون، هاڻي اسان کي معاف ڪر، هاڻ جيئن چوندينء توکي رکنداسين. چي نه بادشاهه. شان مان جنهن وٽ عزت آ عورتن جي، جنهن وٽ عزت آ نياڻين جي، ان جي گهر ۾ آئون آهيان. ان ڪري آئون ذري ذري ان ڪري فرمايو الله تنهنجا لک احسان آ جو ڪڏهن ڏکي ڏينهن تي منهنجي جو ڏسو پيو ڪرين. هي دعا ڪنهن جي قبول ٿي؟ هي اها ٻانهي هئي جنهن تي الله جو پورو يقين هو. هي اها ٻانهي هئي جيڪا چوري جي لاء ڪرڻ نه هئي. هي اها ٻانهي هئي جنهن حرام جي غذا جي کاڌو ڪونه هئي ته اڄ جو ڪرڻ سان دعائون قبول ڇو نه ٿينديون؟ اسين حرام کان پرهيز ڪيون، پرائي ملڪيت کان پري رهون ۽ ان کان بعد ۾ غلط ڪمن کان بچون. ٻئي جي عزت رکنداسون الله اسان جي عزت رکندو. جيڪر اسين حلال کائينداسين الله حلال جو فيصلو ڪندو. ٿورو ئي ٿورو کائو پر حلال کائو. الله ان ۾ برڪت رکي آ. الله دنيا ۾ پنهنجي نوازي.